تربت ءَ اسسٹنٹ کمشنر تربت خرم خالد ءَ ٹرانسپورٹرانی سروک ءُ منشی لوٹائینتگ ءُ گوں آہاں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ کوچز یونین ءِ سیکرٹری جنرل رفیق قاضی ہم گون بوتگ۔ اے درگت ءَ اسسٹنٹ کمشنر ءَ تران کنان ءَ منشی ءُ ٹرانسپورٹر کڈن کتگاں کہ کرونا وائرس ءَ چہ رکگ ءِ ہاترا بس ءُ کوچانی تہا پہریزی گامگیجانی ہیالداری کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ کوچانی تہا ڈس انفیکشن اسپرے کنگ، ماسک ءُ سینیٹائزر کارمرز کنگ بہ بیت۔ دو سیٹ ءِ سرا یک مسافرے نادینگ بہ بیت ءُ چہ مسافراں مناسب کرایہ زورگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اگر ٹرانسپورٹراں پہریزی گامگیج ءِ پرمانانی سرا عمل نہ کت، گڑا آ ٹرانسپورٹ سیل کنگ ءُ آئی ءِ سرا ملام جنگ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔